قال جرب صديقك وافحصه في الشدة، لا شي يغرك وقت ما انته سالي، وافحص ذخيرة بندقك والعدة من قبل ما يشبك عليك الآلي. يا مكثر أصحابي بوقت العدة، 400 صاحب وسط جوالي، كله ينطقطق ما عرفت بقصده، لكن في الشدة بقيت لحالي. صاحب لظهرك يرزحه ويشده، وصاحب مالك يصحبك يا مالي، وصاحب وفي لو تطلبه من كبده يرخص لأجلك كل ما هو غالي. تلقاه عيواجه معسكر وحده يعبر خطوط الحرب ما بيبالي، وصاحب عيمدح فيك لانت عنده وان كنت غايب هات كم أقوالي. وصاحب يصاحب لك حسب ما وده، لا شاف واحد ريتش فنده بالي، فيها النذالة ورثها من جده وفي الفسالة مسلكه طوالي. وصاحب حرم لو بدلوه لا رده، لا هو بشاجع لا ولا رجالي، واقول لهم هاتوا لنا اللي بعده من مثل هذا النوع ما هو حالي. وصاحب عتلقى صحبته بالمده مثل الصناطل دي تجي ايطالي، وصاحب في الحالات ما حد قده لابس عسيبه مقتبع بالشالي، لكن بوقت الحرب قرح يده يوم البنادق صوتها متعالي، فالجيد لاحتجته عيفعل جهده عيسايرك في كامل الاحوالي. يا مستمع للشعر جبت الزبدة، شل النصيحة من وسط مرسالي، دي ما يوقف جانبك في الشدة الله معه وقت الرخاء يا مالي. سلامتك.